ہم لاتے ہیں ٹاپ نیوز، آپ کے فیورٹ ٹاک شوز اور ان لمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ کی فیورٹ ویڈیو کی طرف۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ تکڑے فٹ؟ دعا شکر ہے، فٹ فاٹ، اللہ دی رحمت ہے۔ اچھا، میں ڳیام کوٹ مٹھݨ۔ اچھا۔ میرے کوں ہݨ بندے فون کیتے کہ کاوڑ آ ڳئے، ٹی وی رکھیا چلدا ہویا، اونکوں ݙانگے نال آڑ ڳئے، پہلے توں تروڑے سو۔ اچھا۔ ولا گتے رکھ تے ٻاہر آ ݙتی ہے۔ ہاں، ہاں۔ تہاکوں ٹی وی میں ݙیکھ گھناں، تہاکوں وی ݙکھا گھناں۔ اے ݙیکھاں، اے ٹی وی۔ اے ریسیور نال آ گدا۔ ڈش او ترٹا تے اݙے پئے تھیا، ݙانگے نال نیا ڳئے تے پہلے کٹے تو۔ آدھی ادھ کر تے ولا بھا گتے رکھ تے ٻاہر آ ݙتی ہے۔ اے ݙیکھاں نہیں سردی پئی ساری۔ میں کوں تاں، میں کہ ونڄوں چاچے سئیں کنے پچھوں۔ بھلی اینجھی کیا وجہ ہے جو اتنی کاوڑ آ ڳئی تے غصہ آ ڳئے؟ 15,000 دی ٹی وی ساڑ رکھی ہے۔ 15-20 ہزار the T V receiver ہر شے ساڑ رکھی ہے۔ تساں اپݨے لفظیں نال ݙسیسو جو کیا وجہ آئی؟ خبراں لڳدیاں کھڑیاں ہن۔ اچھا۔ میں کہ خبراں سݨوں۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ ولا جیدݨی موشن والے بندے آ ڳئے۔ ٹھیک ہے۔ ولا نواز شریف والے اندے کھڑے ہن تے اے ٻئے اندے کھڑے ہن۔ ہاں، خبراں جو ݙیندے کھڑے، بیان بازی۔ اے بیان بازی ہے۔ اچھا۔ ہݨ اے کوئی عمران خان والے ودھ گھٹ نہیں الایا۔ صحیح ہے، بالکل۔ اے وے لوسی جو آئے ن نواز شریف والے۔ اچھا۔ آ تے عمران خان سی فلانی شادی چا کیتی۔ ہاں۔ اتے میری اتھاں پرنے ست نکاح کرے، توں اڄ بھیݨی نال تاں نہیں کریندا کھڑا، میں کہ۔ بالکل صحیح ڳالھ ہے، بالکل صفا۔ جتھاں کھڑا پرنیجے۔ یار، بے کری اے نکاح نال کیتی کھڑے۔ بے تے ایویں کمرے بک کری پئے ہوندے، ہوٹل بک کری پئے ہوندے۔ صحیح ہے۔ بھلا جو میں ٹی وی دے اتے کاوڑ آئی ہے، یہاں نے بھڑیے کوں ادھر ہی بھن ݙتم، شیشہ بھن ݙتم، میں ولا تے رکھے میں گتے، اچھا۔ ٻاہ لا ݙتی ہے میں۔ ٹوٹل ساڑ ݙتی۔ ہاں، میں ڳیا ساݙے یار دا ودھ گلہ۔ ہاں، ڳالھ سامݨے آن کرو۔ صحیح ڳالھ ہے۔ سامݨے آوے نہیں تھئی کہ آ نہ آکھے نہ دا ایں چکی تے ایں کیتے ملا میں نہ کھپ گھن۔ صحیح ہے، بالکل۔ نال انہاں کوں ویلاں۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ ہݨ سی پہلے وی ݙکھائے سے، ہݨ وی ݙکھائے سے، اوندا رہیا کیا وے؟ سارا ٻاہر آئے تے بالکل، بالکل صحیح ڳالھ آہدے کھڑو سے تساں۔ بہتر فرمائے۔ اچھا، عمران خان نال تساں مطلب اتنی محبت کریندے؟ محبت ہے۔ اچھا۔ عمران خان جوان ہے، بلوچ جوان ہے۔ پٹھان ہے، بالکل۔ پٹھان ہے۔ غیرتی ہے جو۔ غیرت وند ہے۔ اوندی رن جو چھوڑ ڳئی، ہی سنگو چھوڑ ڳئی۔ اونکوں ملݨ نہ ݙیندا، کتھے ونڄݨ نہ ݙیندا۔ بازاریں چ ودی رہا، ڳلیاں چ ودی رہا، او جوان بندہ۔ ہاں۔ اتھے ٻہے۔ صحیح ہے، بالکل۔ جیڑھی شے کھاویں پیویں ڈھیبے مڈی۔ عیش کر۔ ہوں اڳے چھڑی ودی رہاں۔ صحیح ہے، بالکل۔ اے جیویں نواز آ چھڑیاں ونڄن، کہیں ویلے لندن کھڑین تے کہیں ویلے امریکہ کھڑین تے کہیں ویلے اتھاں کھڑین بھیݨ۔ ٻنے نال پائے نال کرنی۔ غیرت ہے یار۔ ہوٹلیں تے ٹکے نے کھڑے۔ ابا۔ دلے۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ اچھا جی، ڳالھ ہے، تساں اتنی محبت کریندے عمران خان نال، انشاءاللہ میں اپݨی پوری کوشش کرساں۔ ہاں۔ عمران خان تک وی اے ڳالھ پڄ ونڄے۔ او تو دل جذبات ݙیکھ گھنے۔ انشاءاللہ ولا عمران خان جݙاں آیا، میں ہوں جیڑھے ݙاند کوہ ݙیساں۔ میں جیڑھے راجہ پور دے ضلع چ آیا، میں اونکوں گھن آساں، ݙاند کوہیساں، خرید کریساں۔ ہاں، صحیح ڳالھ ہے، بالکل۔ ہاں۔ تے میرا آکھݨ دا مقصد اے ہے، عمران خان تک اے مطلب تہاݙے کمنٹس پڄ ڳئے ہوسن، انشاءاللہ پڄ ویسن یا مثال کہیں طریقے تے نہیں وی پڄدے۔ جی، جی۔ تے اڳلے مطلب کتھائیں اوندی کانفرنس تھیندی ہے، مطلب کہ جلسہ تھیندے، میں انشاءاللہ پوری کوشش کریساں اپݨے نال تے گھن تے ویساں اتھاں۔ بالکل۔ ٹھیک ہے، اتھوں توں عمران خان ݙکھیساں، اتھاں کوئی جلسہ کریساں۔ عمران خان کوں میں گھن تے آساں، ݙاند کوہ ݙیساں، ݙاند پالی کھڑاں ایندے ناں دا۔ صحیح ہے، بالکل، بالکل۔ جوان تاں ہے، چس آندی ہے، بلوچ ہے، صحیح پٹھان خان ہے۔ بالکل۔ چلو ٹھیک ہے، سی میں ذرا کلوز اپ کریندا پیاں۔ میرے دوستو، میرے فرینڈز، ڳالھ اے، اے جذبات دی ڳالھ، ساری اے محبت دی ڳالھ۔ خان نال لوک اتنی محبت کریندے، ٹھیک ہے نا؟ تے اوں کنے جذبات ہن جے کنٹرول نہیں، تے ہوندی وجہ کنے ٹی وی دا حشر آپ ݙیہدے پئے جو کیا تے، تے اڳوں آلے پتہ میں کیا کرنا۔ اچھا ٹھیک ہے، خدا حافظ، بائے۔